chaîne 100% religieux. Moukhaddamatoul TV, la chaîne 100% religieux. من لا دار له إن الدنيا دار لمن لا دار له ولها يجمع من لا عقل له إنها دار فناء وغرور ومصائب تنسي كل سرور عزيزها ذليل وكثيرها قليل وحيها يموت وخيرها يفوت ولا يركن إليها إلا أحمق أعمى البصيرة والدار الآخرة هي المرجع والمآب وتقوى الله خير زاد وثواب واتركوا الغفلة فما بعد الحياة إلا الممات وما بعد الوجدان إلا الفوات وما بعد القصور إلا سكن القبور قال تعالى إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم لها وإن أسأتم فلها وقال أيضا هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين ثم يا عباد الله إن الفرح بالدنيا هو الغرور بل الفرح بالآخرة هو السرور وتعمير الدار الباقية أولى من تعمير الدار الفانية فبادروا بالأعمال الصالحات وما عند الله خير وأبقى وله الدنيا شر وأشقى فطوبى لمن شغله عيبه عن عيوب الناس وبكى على ذنبه وطرد عنه الوسواس فطوبى لمن شغله عيبه عن عيوب الناس وبكى على ذنبه وطرد عنه الوسواس قال تعالى من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد السلام عليكم ورحمة الله yonent bi sallallahu alayhi wa sallam nee na bi ma buur yàlla reñaane ma daje ak sama maam Ibrahim dafa am yóbbante bu ko maam Ibrahima yóbbante ci xeet wi ni ko aqri ummataka minni salaam boo demee nga nuyul ma saw xeet yaa rasulallah boo ma leen nuyulee na nga leen jotal kàddu yii ma lay dégtal kàddu yooye mooy boo demee nee leen annal jannata tayyibatul ard azbatul maa wa annaha qii'aan
boo demee neel saw xeet buur yàlla bakkan bu mu bind daggal na la ay terrain ca aljanna daggal la ay terrain ca safara yow doomu aadama nag yaay tànn ana ban nga ciy tabax mu ni ko aljanna jooja qiyaan ngeen baal ma mooy terrain nu terrain bien tracé terrain boo xam ne boo ci ñëwee amatul lenn looy def lu dul rëdd tabax mi ngi leen di xaar neex na ndox lool te xam nga ni dëkkuwaay ginnaaw dëkkuwaay ndox mu neex moo ca topp teey lool léegi nag ku nekk yaay tabax muy lu am solo tabax parti pour mu am doole nga ni ci nga mën a sukkandiku ba wone sa yéene ci sa réew lu am solo la ku nekk nag nañ ko bàyyeeg la mu déclaré ak fan la jëm ak ñun ku wax loolu ku nekk ku mën a doon waaye tabax réew tam lu am solo la waaye yooyu bu ñu leen jiital mukk ci tabax sunuy diggante ci tabax sunuy famille ci tabax suñu terrain ya nga xamante ni bi ëllëg mi ngi ñuy xaar ci aljanna maam Ibrahim ni ko ku bëgg a tabax sa terrain yoolu la buur yàlla rëddal bindal la ko def ca sa tur mu lay xaar na nga saxoo yëf yi subhanallah alhamdulillah la ilaha illa allah allahu akbar ak li ko jiitu mooy jaamu yàlla gi ponki lislaam yi jëf yu baax yi jëfe li ñuy santaane ba léeg-léeg ngi dégg ko ni politique jaamu yàlla la d'accord mais politique kañ lay nekk jaamu yàlla ginnaaw bu pas-pas dëgëree te sell ginnaaw bi ku koy def sàmmonte ak ponki diine ba noppi booba nag la ñuy door a seet ki ci dugg est-ce que dina ko jaamoo buur yàlla wala du ko jaamoo buur yàlla subhanahu wa taala kon mbokk yi baat yu gàtt saxoo ko jamono bu ne mën naa génn ci làmmiñ jamono bu ne nit amul ngant situation boo mën a nekk subhanallah alhamdulillah la ilaha illa allah allahu akbar mooy ciment ba mooy ndox ma mooy feer ya mooy lépp kon nag yàlla nañ ci buur yàlla subhanahu wa taala xiir allahumma ansur diinak wa ahlika aduwak اللهم اجعل بلادنا من خير البلاد واجعلها آمنة مطمئنة إلى يوم التناد اللهم اردد عنا زيغ أهل الزيغ وفساد أهل الفساد اللهم أصلح من كان في صلاحه صلاح المؤمنين وأهلك من كان في هلاكه راحة المؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين. لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم. bul fàtte abonné bul fàtte abonné bul fàtte abonné bul fàtte abonné